زانے سوشل میڈیا دور مارا ہر کس گندی، ما دزی و کنگا نہیں نا۔ ترا ہمے واجہ مبارک قاضی ءَ گپتا استے کہ رودینتا آورتا ہچکا مچی سر کتا۔ اے سکیں نزوریں مردماں، اے ہمے دیوان تو لہتے پلیڈ ہم ہستیں کہ نشتگاں ادا رپورٹنگ کنگا ہاں۔ ما شر سرپداں، بلے ایشانی نباں، ہر کس چہ اللہ مستریں۔ مئے دیما جی جی کنا ادا عکس کشی و روان دیگے۔ ما زانے سوشل میڈیا دور مارا ہر کس گندی، ما دزی و کنگا نہیں نا۔ ما گمیگیں۔ قاضی صاحب مرگ ما اس رنگ وش نبیں۔ قاضی صاحب، قاضی صاحب مئے واجہ و ہما نام بوتگ، ہر چی کتگ، بلے پہ مرگا قاضی صاحب کس وش نہ بوتگ۔ برے برے ما ہم مڑتگیں۔ اے ہر چی بوتگ، قاضی صاحب مہر بوتگ، بلے ما کدی بھی نہ لوٹتگ۔ ما لوٹاں نہ لوٹاں، ما ہم رواں باندا۔ بہرحال، وش نیت کو پلیڑا پدا گلی زرتگ، بلے اللہ درستاں چہ مستریں۔ ما منی کیریئر، ما اے دوران سفرا اے درائیں چیز دیستگاں۔ من اللہ سر یقین ہے، ما ہر رندا بے گناہ بوتگاں، انگا بے گناہ ہاں۔ وش نیت پلینڈ، انشاءاللہ اے سوبمند نباں۔ اے ہرچی بوتگ خدائے نیمگا بوتگ۔ بس ما درو گمیگیں، ما دل پدردیں۔ قاضی صاحب را اللہ وتی جاگہ وش بکن۔ ہمیچو تی ضمیر مرتا ہستیں کہ زراں ترا چو تی ضمیر کشتا گار کتا۔ زیکیں روچا واجہ مبارک قاضی ءِ ہستیں میت دپن نہ بیتا، جنازہ وانگ نہ بیتا، تو ادا ڈول و ڈمبو کتا۔ ترا ہمے واجہ مبارک قاضی ءَ گپتا ہستے کہ رودینتا آورتا ہچکا مچی سر کتا۔ تی چم دل واجہ مبارک قاضی ءَ پک کتگاں۔ آئی شاگرد بیتگے تو ہمائی ءَ ترا قسم سے کرتا، مرچی تو آئی واسطہ چاتے جا۔ ہئی جنازہ گیں ہستی تو نشتے تے، بلے تو آئی پشتا ہستے، میت پشتا تو ڈالک ڈمبو سرنا مکتیں یار۔ تو شاہجان داؤد تا۔